السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ماشاءاللہ دوستو، اے ہن کبوتر سارے سدھے پڑیاں آلے۔ انہیں کبوتریں دا وی ٹورنامنٹ ہے ماشاءاللہ، آخری ݙیہاڑ ہے، فائنل ہے، ݙوہائیں کھوکھے آئے کھڑن۔ اڄ انہیں دی ہار جیت ݙیہدے ہیں، کیا تھیندی ہے، کیا نہیں تھیندی۔ حالی تک کوئی ڈھا ڈھوا کائنی تھئی۔ ہک ہک چوٹ لڳے کھڑن، اساں کتری لیٹ آئے ہیں۔ اے سائیڈ ہے سائیں ملک کوثر خان مکوال اور سامݨے والی سائیڈ ہے سائیں اعجاز خان دستی عرف جن۔ ݙیہدے پئے کبوتر سنگت انہیں دے لڳدے پئن۔ انہیں دا سائیں جیڑھا فائنل جتیسی اوندا ہی انعام ہے تے جیڑھا ہرسی اوندا ہی وی انعام ہے۔ سنگت جیڑھا فرسٹ نمبر تے ہوسی اوندا 6000 انعام ہے اور جیڑھا ݙوجھے نمبر تے ہوسی اوندا 4000 انعام ہے۔ انٹری فیس انہاں دی 2000 ہے سنگت۔ اور تقریباً چھی کھوکھے لڑین، چھیاں وچوں اے ݙو کھوکھے فائنل اچ آئے کھڑن۔ اڄ اے ولا آپت تے لڑدے پن، انہاں دا آخری ݙیہاڑ ہے۔ ݙیہدے ہیں کیا حال صورت تھیندے، کیا ہار جیت تھیندی ہے۔ کوشش کیتی پن، کبوتر لڳدے نہیں پئے۔ اے سنگت ہن سدھے پڑ آلے، ولا مزید انشاءاللہ سویرے تہاکوں ٹورنامنٹ ݙکھلیسوں۔ پڑ آلیاں کبوتریں دا چار کھوکھے سویرے چھٹسن، اتھاں ہی چار جیتے ہوئے آئے کھڑن۔ او جیڑھا پچھلے کارے تہاکوں ݙکھایا سے، انہیں دا ہوسی تازہ پڑ۔ سویرے ولا انہیں وچوں ݙو ہرسن، ݙو جتیسن، ٻئی سویرے ولا ݙو او کھڑسن جیڑھے فرسٹ نمبر تے ہوسن۔ ہے نا، چوٹ ہوندی ہے جا؟ اچھا، اے ادھے چوٹ گھدی کھڑن، کوئی لال وا کائنی تھئی، ہݨ اعجاز خان چوٹ گھندا پئے۔ کبوتر ولا ترٹ ڳئن سنگت۔ انہیں اݙار چھوڑے دا۔ ہاں۔ اتھے لاندن سارے۔ انہیں کوں اٹھال چھوڑ۔ اے کٹیا پکڑ کھڑ کوثر۔ اوندے اݙے پچھوں تے ویندن۔ رلا، رلا انہیں کوں۔ اوہ، وت ترٹ ڳئے۔ لڳسن، لڳسن ہݨ۔ وت چک ڳئے۔ سنگت ہݨ کبوتر رل ڳئن، اعجاز چوٹ گھندے، ݙیہدے ہیں کیا حال صورت تھیندے۔ اے چوٹ گھدی کھڑن، کوثر خان ہوݨیں، کبوتر کوئی کائنی لتھا اعجاز دا، نہ کوثر دا لتھے۔ ہݨ ݙوجھی چوٹ گھندا پئے اعجاز۔ ملک، کشے کائنی لتھی ایݙو؟ ایݙو ہی کائنی، اوݙو ہی کائنی ہے۔ سنگت لال وا کائنی تھیندی پئی، ݙیکھو کیا حال صورت تھیندے۔ پکڑ ڳئے۔ سنگت اݙے ہک کبوتر لتھا ودے، ہک کے پتہ نہیں کتیاں پکڑیندے ودن موٹر سائیکل نال۔ ہک کبوتر ملک کوثر دا لتھا ودے سنگت۔ ودا اٹھیا ہے، او ولا لہہ ڳئے، ڄالی چکن ولا لہہ ڳئے۔ حبیب والا ہروائی پئے بھائی تہاکوں اڄ۔ ݙو ترائے دفعہ اٹھے ولا ہی بائے تھئے۔ سنگت ملک کوثر دا کبوتر پکڑیج ڳئے ہک۔ ہݨ ولا لڑاند شروع ہے، ݙیہدے ہیں کیا حال صورت تھیندے۔ ݙو ہن۔ ہاں، ݙو ہن، ڈھکیندے پئن۔ پکڑیا کالا ہی نے آخری جیڑھا پکڑیا نے۔ اپݨا کالا جیڑھا لاہے تے چھٹو۔ کتری؟ پانچ۔ پانچ ڈھوائی کیا کتری پکڑے؟ بس چوٹ پہلی اوکھی جن تے ہݨ نہیں آندے نا۔ ہاں۔ اجازو کٹی گھدی پئے سنگت۔ جتھاں مار۔ پوری ہے کم دے کھڑے لاسٹ جمع دے۔ ول ونڄ، ول ونڄ، ول ونڄ۔ سنگت، سارے کبوتر آنے سدھے پڑیاں دے، تقریباً چھی کھوکھے لڑین سدھے پڑیاں دے سارے علاقے دے وچ کبوتر ٹورنامنٹ کیتے نے دوستو۔ اے کبوتر آئے کھڑن ݙوجھے نمبر تے، ٹھیک ہے۔ انہیں دا انعام ہے وچ 4000 روپیہ۔ ہݨ کارا شغل میلہ ختم تھی ڳئے۔ اے سی ملک صاحب ہے، ملک صاحب دا تہاکوں مبارکباد۔ ݙوجھے نمبر تے آ ڳئے سئیں، چھی کھوکھے وچوں ݙو کھوکھے ہن، اے ݙوجھے نمبر تے سئیں۔ ولا ڄلدے ہیں سئیں، پہلے نمبر تے جیڑھا کھوکھا ہے تہاکوں جوان نال ملویندے ہیں انشاءاللہ۔ اوندے تہاکوں شوق ݙکھیندے ہیں۔ ادا کوثر بھائی تہاکوں درے درے مبارکباد سئیں۔ خیر ہوئے، وسدے رہو۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ سنگت، تساں ݙٹھا ہوسی سدھے پڑیاں والے کبوتراں دا ٹورنامنٹ۔ ماشاءاللہ دوستو، چھی کھوکھیں وچوں اے پہلے نمبر تے آیا کھڑے اعجاز خان۔ اعجاز بھرا کوں سہرے پیندے پئن۔ اعجاز بھرا مبارکباد دو۔ اوندی ساری سنگت کوں سئیں مبارکباد۔ ادا تیری ڳچی اچ نہیں ویندا کیا؟ اے سنگت اعجاز خان دا شوق ہے، ویسے ہی ٹورنامنٹ جیتی کھڑے، پہلے نمبر تے اعجاز خان دا کھوکھا ہے سی ماشاءاللہ۔ انعام کتنا ہے اعجاز ایں کھوکھے دا؟ 30,000؟ او 6000۔ ہاں، ایندا دا 6000 ہے وے، جیڑھا ݙوجھا تہاکوں پہلے ݙکھائے سے، اوندا انعام 4000۔ ماشاءاللہ دوستو، ٹورنامنٹ تھی ڳئے۔ اعجاز خان کوں بابا درے درے مبارکباد، زندگی باقی سویرے تہاکوں ولا مزید ٹورنامنٹ ݙکھلیسوں۔ اے سارے شوقین بھرا شغل ݙیکھݨ آئے کھڑن، اللہ پاک انہاں دی زندگی رکھے سئیں۔ انکل کیمرہ دا رزلٹ ݙے ݙے۔ ݙیکھ، ݙیکھ دا رزلٹ۔ بس نہ کروں۔ یونس، کیا صلاح ہے تیری؟ اعجاز کوں مبارکباد ݙے چا، سنگتی ہے تیرا۔ ادا وسدے ہسدے رہو، زندگی ولا ملدے ہیں انشاءاللہ۔